ساری کائنات کے سوہݨا بݨائے۔ آسمان اتنا سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، سورج اتنا سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، چندر اتنا سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، تارے اتنا سوہݨے نہیں جتنا انسان سوہݨا ہے، پہاڑ اتنا سوہݨے نہیں جتنا انسان سوہݨا ہے، درخت اتنا سوہݨے نہیں جتنا انسان سوہݨا ہے، اتنا انجیر وی سوہݨی نہیں جتنا انسان سوہݨا ہے، اتنا زیتون وی سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، اتنا طور سینا سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، اتنا مکے دے شہر دیاں ڳلیاں سوہݨیاں نہیں جتنا انسان سوہݨا ہے۔ اللہ آہدے اتنا میں تاں جنت وی سوہݨی نہیں بݨائی جتنا انسان سوہݨا بݨایا۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اے ݙسݨا، حاجی ݙیوایا تیکوں اے ݙسݨا توں پپو ہیں، سوہݨا ہیں۔ اوئے ݙتا، وسایا، کریمیں لاوݨ دی لوڑ نہیں، بیوٹی پارلر تے ونڄݨ دی لوڑ نہیں، فیشل کراوݨ دی لوڑ نہیں۔ ہݨ سمجھ آئی ہوسی۔ بربٹے سدھے کراوݨ دی لوڑ نہیں، انہیں ڳالھیں تے ڳالھیں دے وال چھڑواوݨ دی لوڑ نہیں۔ تساں اونویں آپیں سوہݨے ہو، آپیں سوہݨے ہو، آپیں سوہݨے ہو، آپیں سوہݨے ہو۔ اللہ دے کائنات دیاں 18000 مخلوقاں بݨائیں، کوئی مخلوق ایسی نہیں بݨائی جیڑھی تہاݙے حسن دا مقابلہ کر سکے۔ ساری کائنات کے میں اللہ نے تہاکوں زیادہ سوہݨا بݨائے۔ اللہ پاک آ کیویں سوہݨا بݨائی؟ اللہ دا قرآن جیڑھے ویلے بندہ پڑھے، ول بندے دی طبیعت ٹھیک تھی ویندی ہے۔ سورت دا ناں سورۃ المومنون ہے، 18واں سپارہ ہے۔ اللہ نے نقشہ بیان فرمائے، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ فتبارک اللہ۔ اللہ دے سب شے میں بݨائی ہے، سب شے میں بݨائی ہے، سب شے میں بݨائی ہے، سب شے میں بݨائی ہے۔ جملے سݨیں، ہر شے آرڈر ݙے کے فرشتیاں دے ہتھوں بݨوائی ہم۔ لیکن جیڑھے ویلے حضرت انسان دی واری آئی ہے، خلقتہ بیدی، اپݨے ہتھیں نال بݨیندا رہ ڳیاں، اپݨے ہتھیں نال بݨیندا رہ ڳیاں۔ تیݙی اکھ میں اللہ نے آپ اپݨے ہتھیں نال بݨائی ہے، تیݙا نک میں آپ اپݨے ہتھیں نال بݨائے، تیݙا چہرہ میں اللہ نے ہتھیں نال بݨائے، تیݙے بازو میں اللہ نے اپݨے ہتھیں نال بݨائے۔ توں میݙی قدرت دا شاہکار ہیں، توں میݙی توحید دی علامت ہیں، توں میں اللہ دی کاریگری ہیں، توں میں اللہ دے وجود دی دلیل ہیں، توں میں اللہ پاک دی طاقت دا علم ہیں، توں میں اللہ پاک دی طاقت تے قدرت دا مظہر ہیں۔ تیکوں پتہ ہی کائنی اپݨی شان دی، تیکوں میں اللہ نے اپݨے ہتھیں نال بݨائے۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک، فسواک، فسواک۔ کݙاؤ تیݙا مونڈھا کائنی ودھیا ہویا، کݙاؤ تیݙی لت کائنی ودھی ہوئی، کݙاؤ تیݙا کوئی مسئلہ کائنی خراب تھیا ہویا۔ کن بݨائم تاں فسواک، نک بݨائم تاں فسواک، اکھ بݨائی ایم تے فسواک۔ سڄی اکھ وݙی تے کھٻی اکھ چھوٹی، ایں کینویں کیتا۔ سڄا پیر وݙا تے کھٻا چھوٹا، ایں کینویں کیتا۔ سڄا ہتھ وݙا تے کھٻا چھوٹا، ایں کینویں کیتا۔ سڄے ہتھ دی انگل وݙی تے کھٻے ہتھ دی چھوٹی، ایں کینویں کیتا۔ الذی خلقک فسواک فعدلک۔ اللہ دے میں تیرے نال انصاف کیتے، کیونکہ تائیں ونڄ کے میں اللہ دا نعرہ مارݨا ہا، تائیں ونڄ کے میں اللہ دا ذکر کرݨا ہا، تائیں ونڄ کے میں اللہ دی توحید اپناوݨی ہئی، تائیں ونڄ کے میں اللہ پاک دی عبادت کرݨی ہئی، تائیں ونڄ کے میں اللہ دے ڈنکے وڄاوݨے ہن۔ ایں واسطے اللہ دے، تیکوں پتہ کائنی اپݨی شان دا، میں قسماں چا کے آہداں، انجیر دی قسم ہے، زیتون دی قسم ہے، طور سینا دی قسم ہے، مکہ شہر دی قسم ہے۔ اللہ دے میں قسماں چا کے آہداں، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ نے انسان کوں سوہݨا بݨائے۔ شیشہ سامݨے ہوندے تے نبی سئیں فرمائے، شیشہ ݙیکھݨ کے پہلے یا ݙیہدی واری ایں ضرور آکھیا کر، اللہم کما حسنت خلقی فحسن خلقی۔ اللہ جیویں میں سوہݨا ہاں نا، جیویں میں سوہݨا ہاں، جیویں میکوں سوہݨا بݨائی۔ اچھا، سوہݨا چٹے کوں نہیں آہدے۔ سارے دلائل کولوں پتہ لڳدے، سوہݨا چٹے ہووݨ دا ناں نہیں۔ کئی چٹے ہن جیڑھے، مطلب اے ہے کہ تہاکوں ساکوں نہ اچھے لڳسن، تے کئی سانولے ہن تے بلیک ہن تے کالے ہن، او زیادہ پیارے لڳدن۔ حسن دا مطلب، احسن دا مطلب، خلقنا الانسان، احسن تقویم دا جیڑھا مطلب ہے، اللہ آہدے میں تہاکوں سوہݨا بݨایا۔ تساں اپݨا چہرہ ݙیکھو، تہاݙا چہرہ سدھا، صاف، سوہݨا ہے۔ سر ݙیکھو، اپݨا سر تہاݙا سوہݨا ہے۔ بازو، تہاݙا جسم۔ میں اللہ نے تہاکوں جیویں تہاکوں سوہݨا بݨایا، کائنات دی کوئی مخلوق اتنی سوہݨی نہیں۔ ایویں ہی ہے نہیں؟ کوئی ٻولو، ایویں ہی ہے نہیں؟ سوہݨے ہو انشاءاللہ۔ اللہ دی ڳالھ تے اعتبار کرو، اے سوہݨے ہو۔ اے ہا پہلا حصہ، ایݙے ݙیکھیں۔ ہݨ ݙوجھے پاسے ڄلوں یا کافی ہے اڄ؟ پہلا حصہ۔ اڳتے ڄلوں نا؟ ہائے، میݙے کولوں تے جرات نہیں، میں اڳوں تیکوں کیویں ترجمہ کر کے ݙسیساں۔ ہݨ تک تاں تیکوں خوش ٻیٹھا کیتم، توں ہی خوش تھئیں قرآن سݨ کے۔ تے تیݙے خاطر قسماں چاتن اللہ نے، تیݙی وݙی شان ہے، تیݙی وݙی شان ہے، تیݙی وݙی شان ہے۔ ہے یا نہیں؟ اڳلی آیت کریمہ اچ اللہ دے، ثم رددناہ، پنجویں آیت۔ ثم رددناہ دا کیا مطلب ہے؟ ہݨ میکوں اتھائیں جیویں تساں کرسی تے ٻلہائے، تے ولا میکوں آؤ تے ہتھے نال اٹھا کنے ٻاہروں کڈھ سٹو، ایکوں رددنا آہدن۔ ایکوں کیا آہدن؟ رددنا، یعنی کہیں چیز کوں بھکا سٹݨا۔ سمجھ آئی ہے؟ اتھاں میݙے سامݨے پاݨی رکھو تے ولا چا کے اچھل مارو، ایکوں آہدن رددنا۔ اللہ دے وے ڳالھ سݨو، وݙا سوہݨا بݨائم، وݙا سوہݨا بݨائم، وݙا سوہݨا بݨائم، وݙا سوہݨا بݨائم، اعلیٰ بݨائم، عظیم بݨائم، عظمتاں ݙتیمی، پڳ ݙتی ہم، ولقد کرمنا بنی آدم، علمہ البیان، الم نجعل لہ عینین، ہتھ ݙتے می، پیر ݙتے می، صحت ݙتی ہم۔ کڑیل جوان بݨائے می، ݙیکھ سڳدے، سݨ سڳدے، الا سڳدے، ٹر سڳدے، حرکت کر سڳدے، بڑا سوہݨا بݨائے می ایکوں۔ ولا جو ایکوں پکڑیم تے کھتی اچ ہتھ جو گھتیم تے ایکوں میں چھکیا جو ہم، جتھاں ٻلہایم اتھوں لہا کے، اتھوں لہا کے، اتھوں لہا کے، کائنات دی کوئی مخلوق اتنا ذلیل نہیں جتنا میں ایں انسان کوں ذلیل کر ݙتے۔ ثم رددناہ اسفل، اتھاں اے احسن، اتھاں اے اسفل۔ او وی اسم تفضیل دا صیغہ، اے وی اسم تفضیل دا صیغہ۔ تہاکوں سمجھ ہی کوئی نہیں آندی پئی تقریر۔ چاولیں شاولیں دا میرے خیال موڈ ہے، کیا خیال ہے؟ مکا چھوڑوں۔ اللہ تعالیٰ فرمیندے، أسفل سافلین۔ شاید کوئی اتنا تلے گریا ہوسی جتنا اساں انسان کوں گرائے۔ اڳتے ݙیکھ ذرا، اے أسفل کے پتہ کیا لڳدے؟ اتنا جانور وی کائنی گریا ہویا جتنا اساں ایں بندے کوں گرا ݙتے۔ قسماں چاتے نہیں ہونے آکھے، اے کیا ہے؟ اللہ آہدے جی ہاں، اڳوں ݙسینداں تہاکوں۔ ہے انسان عظمت والا۔ میݙے ݙیکھ، میں بات مکینداں، میݙے ݙیکھ۔ میکوں پتہ لڳ ڳیا تیݙا موڈ کائنی، اور تے ݙیکھ ذرا۔ اے انسان عظمت والا، اے کیوں اے، اے وی ݙسینداں، تے ایکوں کیوں ذلیل کیتم، اے وی ݙسینداں، شرمندہ کر چھوڑیم، بے عزتا کر چھوڑیم، گندا کر چھوڑیم، ذلیل کر چھوڑیم۔ کیا خیال ہے؟ ذلیل کر چھوڑیم۔ قرآن مجید دے ٻئے مقام تے اللہ کریم نے فرمائے، بعض ایسے انسان ہن میݙی زمین تے جیڑھے ایویں جیویں جانور ہوندن، حیوان ہوندن۔ قرآن کریم پہلے اللہ آہدے، میں قسماں چا چا کے آہداں، تیݙے جئی مخلوق میں اللہ نے نہیں بݨائی۔ ول اللہ کیا آہدے؟ أولئک کالانعام۔ اے انسان جنہاں کوں وقار ݙتا ہم، جنہاں کوں عزت ݙتی ہم، پچا نہیں سڳے، آکڑ اچ آ ڳئن، تکبر اچ آ ڳئن، میں وچ آ ڳئن، زنا دی دلدل اچ پھس ڳئن، دھی بھیݨ دی سنڄاݨ نہیں کیتی۔ اے جیڑھے بے غیرت وی ہن، جیڑھے اپݨے دھیریں تے اپݨے بھیݨیں کوں وی بدکاری دا نشانہ بݨیندن، ایہو جئے بے غیرت وی ہن، جیڑھے حلال جانوریں کوں وی معاف نہیں کریندے۔ ایہو جئے بے غیرت وی ہن، جیڑھے سودی کاروبار کر کے اللہ نال جنگ ودے کریندن۔ ایہو جئے بے غیرت وی ہن، جیڑھے پاݨی دی جا تے شراباں استعمال کرن۔ ایہو جئے بدبخت وی ہن، جیڑھے ساݙی ناشکری کر کے، ساݙے نعمتیں دا انکار کر کے غیراں دے گیت گندے ودے ہوندن۔ اے گند کھاوݨ آلے، اے مشرک ٹولا، اے منافقیں دا ٹولا، اے بے نمازیں دا ٹولا، اے بدبختیں دا ٹولا، جنہاں نے میں اللہ دے بݨاوݨ دی قدر نہیں کیتی، میں اللہ نے عظمتاں ݙتیاں ہن، اللہ دے انہاں نے حلال حرام دی تمیز نہیں کیتی، میں اللہ نے انہاں کوں ذلیل کر ݙتے، نولہ ما تولی، میں اللہ نے انہاں تے عذاب نازل کیتے ہن، پاݨی بھیج کے برباد کر ݙتم، پتھر بھیج کے برباد کر ݙتم، ہواواں بھیج کے برباد کر ݙتم، چیخاں ݙیوا کے برباد کر ݙتم، انہاں دیاں وستیاں تباہ کر ݙتم۔ اللہ دے اے تاں ایویں نے جیویں گݙا ہووے، جیویں کتا ہووے، جیویں جانور ہووے۔ اولئک کالانعام۔ آ دنیا دے لوگو، تہاݙے وچ کجھ ایہو جئے وی ہن جنہاں دی مثال کتے دی طرح ہے۔ بل ہم اضل۔ میکوں پتہ ہے، الانعام کے مراد حلال جانور ہن، میکوں پتہ ہے۔ میں کتا آکھے کیوں؟ الانعام کے مراد حلال جانور ہن، ڳئوں، منجھ، بکرا، اٹھ، ݙاچی۔ میں کتا آکھے کیوں؟ ایں واسطے آکھیم کیونکہ حقارت تھیسی اوں ویلے جیلے کہیں حرام جانور دا ناں آسی۔ اوں ویلے ساݙے سر تے سٹ وڄسی۔ کتا، گݙا، سور، اے وی اڄاں چنڳے ہن، بل ہم اضل۔ او تیݙیاں تاں میں قسماں چا چان۔ اوئے جا جا دے اتے اپݨے سر ٹیکݨ آلیا، میں تیݙیاں قسماں چا چان۔ اوئے حلال چھوڑ کے حرام دے پچھوں ہو ہو کرݨ آلا، میں تیݙیاں قسماں چا چان۔ شراباں پیوݨ آلیا، میں تیݙیاں قسماں چا چان۔ ایں بے غیرت نے اللہ کوں قیامت آلے کیا منہ ݙکھاوݨے، جیڑھا اپݨی دھی دی عزت لٹے، جیڑھا اپݨی بھیݨ دی عزت لٹے، جیڑھا حلال جانوریں دی بدفعلی کر کے اپݨے آپ کوں سکون ݙیواوے، اے قیامت آلے ݙینہہ احسن تقویم دے نعرے دا کیا جواب ݙیسی؟ اے جیڑھا شراباں پیندے، اے جیڑھا سود کر کے اللہ نال جنگ کریندے، اے جیڑھا دھیریں بھیݨیں دے حق کھاوے، اے جیڑھا نمازاں نہیں پڑھدا، اللہ اللہ دے تیݙے کیتے تاں کتا، گݙا، جانور وی چنڳے ہے، اٹھ وی چنڳا ہے، گھوڑا وی چنڳا ہے، ڳئوں وی چنڳی ہے، منجھ، بھیݙ، ٻکری وی چنڳی ہے، توں تاں بل ہم اضل۔ اپݨے آپ کوں چٹے کپڑے اچ لکائی ودئیں، چھڑا کاٹن کرنڈی اچ لکائی ودئیں، اے تاں میکوں پتہ ہے توں اندر دا کتنا پلیت ہے۔ بل ہم اضل۔ بندہ آندا پیا ہووے، ایویں نظامی ٹاؤن یا کہیں بازار اچ، ڳلی اچ، تے مسافر ہووے تے کتا بھونکے، ہک واری بھونکے، ݙوجھی واری، تریجھی واری، تے لکڑ چیسی، وٹا چیسی، آکھسی، حیا کر، دفع تھی، ہکل ݙیسی، کتا کݙاہیں نہیں ویندا، فل کاوڑ اچ۔ جیڑھے ویلے کتے دے مالک کوں پتہ لڳے، دروازے دے ٻاہر نکل کے ہتھ کھڑا کر کے ہکل مریندے، اوئے حیا کر، مسافریں تے نہیں بھونکیندا ہوندا۔ کتا جیڑھا پہلے لکڑ کنوں پیا ݙردا ہا، وٹے کنوں پیا ݙردا ہا، ہکلیں کنوں پیا ݙردا ہا، مالک دی ہکا ہکل آوݨ دی دیر ہئی، سر تلے سٹیسی، کاوڑ اپݨی مکائی اس، چپ کر کے لڳا ڳئے۔ اللہ، تیݙے اڳے پچھݨا چاہندے ہیں، اے ونڈ کیا ہے؟ اللہ دے کتے دا جانور جیڑھے مالک دے بوہے تے روٹی دے ٹکڑے کھاندا ہا، اوندی ہکی ہکل تے سر تلے سٹی ڳئے۔ تے توں ذرا اپݨے ماضی کوں یاد کر، جیڑھے ویلے ماں دے پیٹ اچ ہاویں، میں اللہ تیکوں روزی ݙیندا رہ ڳیاں، تیݙیاں شکلاں بݨیندا رہ ڳیاں۔ جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر آیا ہاویں، میں اللہ پاک تیکوں اماں دی چھاتی دے نال روزی ݙیندا رہ ڳیاں۔ جیڑھے ویلے ماں تیݙی دا چھاتی دا روزی مکا، میں اللہ نے تیرے واسطے حلال جانور کے چار رستے بݨا ݙتے ہن۔ لبنا خالصا سائغا للشاربین۔ یاد کر، میں اللہ نے تیرے واسطے فروٹ بݨائے، میں اللہ نے تیرے واسطے نعمتاں بݨائے، لیکن توں میں اللہ دے در تے ہکل تے آواز تے نہیں آندا۔ نہ تیکوں میݙی اذان نظر آئی ہے، نہ تیکوں میݙا گھر نظر آئے، نہ تیکوں میݙا قرآن نظر آئے، نہ تیکوں میݙا آسمان نظر آئے، نہ تیکوں میݙے پہاڑ نظر آئے، نہ تیکوں میݙی زمین نظر آئی ہے۔ اللہ فرمیندے، تیݙے کیتے جانور تے کتے وی چنڳے ہن، جیندے در تے روٹی دے ٹکڑے کھاون، انہاں دی ہکل دا خیال کرن۔ اللہ دے شان تے وݙی ݙتیاں، لیکن بدبخت جو ہئیں، بد نصیب جو ہئیں، بد صحتا جو ہئیں، شیطان دی پارٹی اچ رل ڳئیں، ساریاں نعمتاں بھلا ڳئیں۔ ثم رددناه أسفل سافلين۔ تیݙے واسطے جہنم بݨائی سے، آ تاں سہی، تیݙے واسطے کھلے تیار ہن، آ تاں سہی، اساں تیݙا چیتا بݨا ݙیوݨے، آ تاں سہی، اساں تیکوں تباہ کر ݙیوݨے، آ تاں سہی، اساں تیکوں پکڑ کے جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙیوݨے۔ اللہ دے ایہو انسان ہے جیکوں میں شرف ݙتا ہا، اشرف المخلوقات بݨایا ہا، عظمتاں ݙتیاں ہم، لیکن جیڑھے ویلے اپݨی اوقات بھل ڳئے، اپݨا مقصد بھل ڳئے، اساں ایکوں اتنا ذلیل کیتے جتنا کائنات وچ کوئی ذلیل نہیں۔ ثم رددنا، رد کر ݙتے سے۔ ثم رددنا۔ حدیث اچ آندے، نبی سئیں حوض کوثر تے ٻیٹھے ہوسن، ایویں ٹولا آندا پیا ہوسی حوض کوثر دو، میݙا سوہݨا شربت پاوݨ پوسی، اڳوں پردہ آ ویسی، نظرسن نہ۔ اللہ کیݙے ڳئے؟ شربت بھری ٻیٹھاں۔ اللہ فرمیسی، سوہݨا، اے او ہن جنہاں نے تہاݙے بعد تہاݙے دین کوں تبدیل کر ݙتا ہا، اپݨی مرضی دیاں من مانیاں منیندے ہن، انہاں نے تہاݙے دین دا حلیہ وٹا ݙتا ہا۔ اے اپݨی مرضی دا دین بݨائی ودے ہن، جتھاں دل آہدی ہئی حلال چا سمجھدے ہن، جتھاں دل آہدی ہئی حرام چا سمجھدے ہن۔ میرے نبی سئیں کتنا رحمت للعالمین ہن، پتہ ہے تیکوں؟ آپ فرمیسن، سحقا، سحقا لمن غیر بعدی، اے رددنا، سحقا، سحقا، دفع تھیوو، دفع تھیوو۔ میں تہاکوں ݙیکھݨا وی نہیں چاہندا۔ تے کئی ایسے لوگ ہن جنہاں دو اللہ ݙیکھݨ ہی گوارا نہ کریسی۔ قرآن آہدے نا، وامتازوا الیوم ایھا المجرمون۔ اوئے مجرمو، تساں تساں تے کامل بݨے ہاوے، عزتاں ݙتیاں، لیکن تساں جرم نہیں چھوڑیا میݙی وجہ توں۔ اوئے مجرمو، وامتازوا الیوم، اڄ انج تھی ونڄو۔ تہاݙا میݙے ایں میدان محشر نال، میݙے ذات نال، میݙی رحمت نال، میݙی جان دا کوئی تعلق نہیں۔ دفع تھی ونڄو۔ وامتازوا الیوم ایھا المجرمون۔ اللہ فرمیندے، تیکوں عزت ݙتی ہے، عزت پچدی نہیں تیکوں؟ تیکوں شان ݙتی ہاسے، اپݨا وقار بچاویں ہا، اپݨی عزت بچاویں ہا، اپݨی مقصد زندگی کوں سمجھیں ہا۔ یا اللہ، شان جیکوں ݙتی، قسم جیندی چاتی، او کون ہن؟ اللہ آہدے، الا الذین آمنوا، او ہن جیڑھے موحد ہن، جنہاں اچ توحید ہے، وعملوا الصالحات، او ہن جیڑھے حلال خور ہن، نمازی ہن، دیندار ہن، سچ ٻولݨ والے ہن۔ الا الذین آمنوا وعملوا الصالحات، تے عمل کر۔ اللہ آہدے اے کم تساں چا کرو، توحید والا تے نیک عمل والا، فلہم اجر غیر ممنون، میں اللہ پاک تہاکوں ان لمیٹ اجر وی ݙیساں تے ایسا ݙیساں جیڑھا مکسی شکسی کائنا۔ تے رددنا، کے وی بچا چھوڑیساں، تے ذلت کے، ذلت کے، ذلالت کے وی بچیساں۔ بچݨ دا، ذلت کے بچݨ دا طریقہ ہے ایمان۔ ذلالت کے بچݨ دا، رد تھیوݨ کے بچݨ دا طریقہ ہے نیک عمل۔ اڳوں اللہ ہک ٻیا موضوع تے ٻی بات کریندے۔ اللہ آہدے ساریاں چیزاں تہاکوں سمجھ آ ڳئن؟ جی آ ڳئن۔ تہاݙی شان دا تہاکوں پتہ لڳ ڳئے؟ جی آ۔ انجیل، زیتون، طور سینا، مکہ، سب شے دا پتہ لڳ ڳئے؟ جی آ۔ تہاݙی اپݨی شان دا ہی پتہ لڳ ڳئے؟ جی آ۔ تے تہاکوں ول ذلیل کیتے میں، اے وی پتہ لڳ ڳئے؟ جی آ۔ تے اللہ آہدے، فما یکذبک بعد بالدین، اے سارا کجھ سݨݨ دے بعد کیڑھی شے ہے جیڑھی تہاکوں قیامت تے ایمان نہیں آنݨ ݙیندی؟ تے اڄاں ہی آہدے ودے ہو، اے جہان مٹھا تے اڳلا کہیں ݙٹھا۔ اڄاں ہی آہدے ودے ہو بھئی کوئی قیامت کائنی آوݨی۔ اڄاں وی آہدے ودے ہو۔ اوئے میں شان والا بندہ وی تہاکوں ݙسے، ذلیل بندہ وی ݙسے۔ اڄاں وی تہاکوں پتہ کائنی کیڑھی شے تہاکوں اڄاں تک تساں قیامت کوں جھٹلائی ودے ہو۔ اے ݙسو ہاں، اے ݙسو ہاں۔ تساں اپݨے گھر دے وݙے ہووو، پتریں دھیریں اولادیں اچ فیصلے کریندے ہو، نہیں وے کریندے؟ فیکٹری دا وݙا اپݨے ملازمیں اچ فیصلے کریندے یا نہیں کریندا؟ استاد اپݨے شاگردیں دے درمیان فیصلے کریندے یا نہیں کریندا؟ الیس اللہ باحکم، کیا میں اللہ فیصلے کرݨ والا نہیں؟ کیا میں اپݨی دنیا دے بندیں دا فیصلہ نہ کریساں؟ میݙے فیصلے تے تہاکوں یقین ہی کائنی، میݙے میدان محشر لاوݨ تے تہاکوں یقین ہی کائنی۔ اگر تساں لقد خلقنا الانسان فی احسن تقویم دا مصداق بݨنا چاہندے ہو، ایمان پیدا کرو، عمل پیدا کرو، تے قیامت دے اتے ایمان گھن آؤ، تے میݙے فیصلے تے راضی رہوو۔ میں اللہ تہاکوں رددنا کے، ذلیل تھیوݨ کے بچا چھوڑیساں۔ خلقنا، اور تہاکوں میں احسن تقویم دا مصداق بھی بݨا ݙیساں۔ دنیا بھی سوہݨی کر ݙیساں، آخرت بھی سوہݨی کر ݙیساں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اچھے انسان دا بھی سورۃ التین اچ ذکر ہے، تے ماڑے انسان دا بھی سورت اچ، ٻولو، ذکر ہے۔ ول اللہ نے حل بھی ݙسے، اگر اچھا رہݨا چاہندے، ایمان قابو کر، توحید قابو کر، پختہ ایمان، توحید تے عمل نیک، ول اللہ اجر ݙیسی، تے ول قیامت کوں بھی نہ جھٹلا۔ تے نال میں اللہ احکم الحاکمین دے فیصلے تے بھی راضی رہ۔ ایندا مطلب ہے اپݨی مرضی دے فیصلے نہ کر۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ مولانا ثناء اللہ فیض صاحب دی محنت، یوتھ فورس دے دوست احباب، جیڑھے مہمانان علماء تشریف گھن آئن، مولانا عبدالرحیم اظہر صاحب، مولانا عبدالباسط صاحب، قاری آصف میر صاحب، قاری حنیف یوسف صاحب، مولانا عبدالشکور عصری صاحب، مولانا عبداللہ سلفی صاحب، خطیب پاکستان مولانا قاری عبدالرحیم کلیم صاحب اور قاری زکریا صاحب، زاہد قریشی صاحب اور ایویں ہی اپݨے حاجی عبدالمتین بھٹہ صاحب، مولانا سمیع اللہ صاحب، مولانا حبیب الرحمن صاحب، سارے ماشاءاللہ دیگر علماء، ابتسام کلیم صاحب، تساں سارے جو بھی آئے ہو، اللہ سب دی آمد کوں، تشریف آوری کوں قبول فرماوے۔ بھائی یحییٰ اظہر صاحب، بھائی طیب محمود انجم صاحب اور قاری عاصم میر صاحب، جنہاں نے رل مل کے محنت کر کے ایں بزم کوں سجائے، مولانا ثناء اللہ صاحب دا ساتھ ݙتے نے، اللہ ایں ٹیم کوں بھی جزائے خیر ݙیوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔